زیادتر شده به خیال جهاد بره جهاد. همونجا باش، تو دروازه رو پیش کن. دیگه شام، دیگه شام بیار بگم. دیگه شام. پاکستان جهاد. ای دروازه موتر پیش کن، تفنگ کدام نبره. ها، جهاد کنه رو بره. یا پاکستانی. با کی جهاد بکنی؟ جهاد با کی؟ جهاد دغه لپاره راغلی ما، د امریکا سره لپاره. کو امریکا؟ یا امریکاست؟ نه جی، دا کو که امریکا؟ د امریکا. امریکا کو؟ پاکستان امریکا کو؟ برو قمانا ما قزل مش امریکا، امریکا در پاکستان. امریکا ته پاکستان کې، ان شاء الله پاکستان کې جهاد کوم. بینظیر بوته محمد ندیدی چه کسی؟ نزنه نزنه. بله بله. نزنه نزنه دیگه. جهاد که باید وای پاکستان. یار اجازه بده، غلطش نکن. ببرش ببرش ببرش. باز شابر سر ببینه. بچه. باز داره چند تا سر چی؟ نزن. دیگه جهاد برو در پاکستان جهاد تا بکن. حالا امریکا در جهاد چی؟ پښتو پوهېږي؟ د کوم ځای؟ ها؟ عبدالنظیر عامل صاحب صوبه سر. گوش کو بچه، اسیر بد است، شرن نارواز دو چی کردن، جنگ است، این رقم داره، بریم میره بکنده. ایتو کو بچه، ایتو کو، گوش کو، ایرا ببر در پیش قطعه ضربتی تون، اموجا پنج شش ضربتی است، پنج شش تا او جمع است، یارو ببر بچه، خبر از نگیره بدر خبرنگار است. رئیس مزیدی ما رفتیم مرا.